السلام علیکم ویورو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید کراں ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ میں شکیل احمد جیتی 550 سی۔ میں کہنا صبح صبح the time ہے تے اساں نکلے ہیں واک تے۔ امید کراں سارے خوش حال ہوسو، اللہ خیر کرے۔ ساݙے چینل نوں یار سبسکرائب کیتا چا کرو۔ ساݙے پنڈ دا موسم دا کجھ چیک کرو نا، موسم حالات۔ صبح صبح دا موسم بڑا وی آئی پی بݨا ہوئے تے تہاکوں وی ݙکھینا موسم کس طرح دا بݨا ہوئے۔ انشاءاللہ امید کرنا بارش آسی اڄ تے موسم وی آئی پی۔ اے موسم حالات تے صبح صبح the time ہے۔ ݙیکھو کن پیارے پیارے بدل چڑھے ہیں۔ ݙیکھ نا، یہ پیارے پیارے بدل ہیں۔ ساݙے پنڈ دا موسم دا کجھ چیک کرو نا، موسم حالات۔ صبح صبح دا موسم بڑا وی آئی پی بݨا ہوئے تے تہاکوں وی ݙکھینا موسم کس طرح دا بݨا ہوئے۔ انشاءاللہ امید کرنا بارش آسی اڄ تے موسم وی آئی پی تھی ویسی۔ اے موسم حالات تے صبح صبح the time ہے۔ ݙیکھو کن پیارے پیارے بدل چڑھے ہیں۔ ݙیکھ نا، یہ پیارے پیارے بدل ہیں۔